گرمه خیلی گرمه که ماما ماما تو بسه بابا ماما بیا ماما یه 2 سال پیش یه عکس بستی sen نشیوانه ناشتی مامانی ماما ماما زاد خیلی خوب شو خلاص ده حالت خوبه میتونم بیت زندگی Ama bırak teki bırak kuraz ne bunlar sadece şey diyor. Bizden bekliyorum ne ara kuru bir arkadaş. Kesin hepsi daha varım ki buramdır. Ama dönbal maşilan zöndeyi kışone, dönbal kar kışone. Peki hayabram tebruş. Hayabram tebruş. Kime çok mikine? اگه داشته خورده پیکش بستم بعد اگه راه خورده سه کاری که میدش Mam to zrobić jeszcze to. Co? Mam to zrobić jak najszybciej. Rekonasz kaj zrobić czawki, no? Rekonasz. Warte, maar dat komt dat je het chapter niet ziet. Warte nou. Chapter buat. Ibrahim بود اینا رو تعرضش بودی هر سه میگن زامنی فقط چپتا بوا نی خواهم چپتا بوا من هم فقط سته بی وجانه من رفت ایونم تشترش دیدم همون هرش میاد رفتی برفت شادی رفت آشقاری چه نمیشه رای نالیشتی بیا نالیشتی بار نمیستی سفری خواستی بمتسکنی چپتا بوا بخیام دلم خواست برسکنی تو رای سکنی الان هزینه بیمارستانش 15 میلیون بیارش برو بسی فقط چپ دابا تو بیا تو بام پیلسون یارم میدونت آشنا ابراهیم 15 میلیون یارم ابراهیم آزایت ابراهیم خوش رازه نبی رضایت نه بسیم ابراهیم خوش رازه نبی آزاد ما هیچ وقت آزاد ابراهیم راضی نبی چپ دابا خیام ما سامن چه تفا ابراهیم راضی نبی تعریف چه خیام بگو جون آسون دیونه روانی خطی الان ابراهیم بیمارستان خیلی فرم زنی ابراهیم راست خیلی ابراهیم راست این ثانیه من ابراهیم خوش خوبی بود یا همین تصمیم میگیرم که جواتون آزاد کنم جواتون هیچ وقت آزاد نکنم کار خوبی
طبعا نیرم میزانیم هیچ وقت آزاد شدی هیچ وقت آزاد شدی تو نماش خیلی عوض چه صفت تو جان آزاد دیگه با میگم با کی بیاریاد جان ذات جان آزاد هیچ وقت ما آزاد شدی چه تو من میگم میخوام برم خوش خوبی یا تصمیم بگیری چه چیکار یاتن بیا برو فکر بیا برو فکر بیا برو فکر خبرات باشه خالص کی بس بیا برو با بخیر بخیر برو با بس خالی چه صفت ابراهیم سبت ابراهیم آزاش خبر جان زاد جان هیچ وقت مرزانی آزاد چه ما بخیر نه من چه ما پلردان میاسی هیچ وقت زانی زنه ما خوش خبرات دیگه آزادش که هیچ وقت زانی تو زاد ما پلردان هیچ وقت زانی چه فلان خوش آزاد شد. ما على چی شد؟ شخص خبر پیش رو کناس ابراهیم. يلا سلام خوبی؟ سلامت خوبی؟ سلامت بدار بیا خوبی؟ سلامت خوبی؟ سلامت چه خبر؟ سلامتی شد سلامت خوبی خشم؟ سلامت نه خوب همیشه بیا یزیرو باش سلامت بشین خوبی خشم؟ سلامت یه خبر؟ سکن تره شو شنیداری تیبیسی ابراهیم ابراهیم سوشی ما نمی‌بینیم. ابراهیم عربی دست دارن که زمان مچش ما نمی‌بینیم. تو چه میگن زیادی ما بخدا. تا
دست در نکنه همیشه پای غلطی بین ما فهمه ریم بیمارستان نرسیم ریم داخل دستون در نه نکنه داخل ها ممنون ملاقات ها هم دستش شسته هم پاشش شسته یه خورده سرش ضربه خورده ده من آیسی بینیمیش ده ممنون ملاقات فعلا نایسی و هیچ ایسان باید 15 میلیونی باید بیارسی چه ترخیصش کنیم یه عملی داره پاش یکی رو باطلشه گفت چه شاورد ضربه خورده ده ایسا من ناشتم رفتم تیمو ده امور را یعنی پیتش بسنم چیزی هم ناشتم دوی من هم ناره هم فقیه بس خوشه هم ناره یه قد فیله ده گوه 15 میلیونی باید بیاری من بیسنونم تیچی برم تی خیلی ها رفتم در بدین پیل گشتم چیزی نه البته ناشتم چه برم همین دهیم بی مانی من خب ناشتم یعنی بیام تی ایشا بینم بیشار ناریم که مایتونیم تا حداقل آزایش کنی بیا و در واسه چه خوش شما کاری کنی پیتونتونی نه اجر مشکلی نیه اگر داشته میمونه گوسنده ریسه هم به کار شونیم فعلا الان بگم در بین حاله نیستیم حالا اگر که به تا 5 رو در لابنه اگر زور کنه اومنه انتی کسی بسونم انتی خانچو فعلا نه بیاره ها بره برکو یا مثلا بکاری بونه نه یه فعلا باید که عملی داره من هایستیوی تا هر موقع چه عمل دو پیله بیار یه 15 میلیونی 3 میل 3 روز ده بیارش تا عملش کنیم تا حالا برام بینم دوباره هم برام تشو به تا یه هفته وقت داره حالا تا برام دوباره هم بشون بکنم ولی فعلا نکنم تا اون موقع فرصت دارم حالا اگه خیلی بود مثلا شیوا بیا ده تایی ندارم نه نه تا اون موقع خمی بود دیری بود ولی شو عمل کنی نه تا ما مثلا مستدیم جان دلار من دو تا دوباره برام بینم کور یه کاری هم نیست تو که بترم برم کار کنم برم من باید بیایم یا بود تا یه هفته بیشتر وقت نرستی عملش جدی بخوای زی خوب آوزی به چه بیاکنه باید منم یه هفته ده بیارش ایسا هم خدای تو رو نونو اصلا برم تی چی هم نونو برم کورو فکرش هم نیاره هیچ کسی نمیارم ایرو چه بگم با برم تیش بی بزنم بی پیلیه چی بستونم همه گرفتار هم هرچه بس خوش گرفتاری داره من بیره قریب هم رفتم با شهرم رو تیتهیم که یه خورده میرش کاری کنه هم فقیه میرش کار جره هم فقیه میرش کار جره بیا بیا تا این گرستی بیا نموزه بیا از وقتی که این دارم زندگی زندگی نه زن چی چون باید زن نیسته سره تمام ده زارش خدا دونین چه ده تصال روزنه با ورده استم سردار میخوام دست نکم زمان نچه دست نکم انشالله زودی بود انشالله بی قضا هم تریش کنی الان ما عملیات چه دست بود و ما چه بریم چه میتی کنی نه ما نبود حالا بخواه بخواه تو بخواه انشالله خوب بود انشالله خوب بود نه نبود هلا گیری ها پنگوه حالا بخواه نمیتونم بخورم بخواه خیلی جون دست نکم دست چه خاطر بخواه نواد بیستی جنسی مره سیدی حالا ما مهمون نرشون بگم تا بیا شیوا شیوا شاکم دیلتی هرچه نیسته دیده نه بخواه دیوری دارم دیوری خریده همون اون چهره دامت برم اون سه چهره دون تا جپو و بوسر بفروشی نجنده بخواه دو یه هم فقیه خوشیت به جونیلی داره هم نپیل داره موری میش جایی داره
خار شوخینش میزنه و در دنیا چرا تاره؟ باو زینه همیشه نه برادر. هم باش داره جولش شده زندانه دیگه باید زاد بی تمام آزادش کنم تمام تر زاده جولم تا آزاد و میخوام پیپ شدم من گفتم نه وقتی ابران خوش خانه نه بی رضا نه آزاد شو کنه ده من گفتم بی کار میکنم تا خوش خوبی و انشاءالله خوش یا رازوش تصمیم میگیره بخواه آزاد شو کنه نخواه میخوش ولی نه ولی میتونم آزاد شونم چون کار خوبی هم نچردن تا 15 روز خون دور مرسی چردن بی میاد توی میادی نه چی هم بیرون؟ هم باوش داره یکی وضعش خوب هم یه ساختمونی داره به دار تو بخری من بیا بخستم اما هم خیلی جرماوی ما تا بها بریم ما هم کولری همطوری داریم هم جرماوی بار من سیم جرش و خیلی جرش یعنی اصلا میتونیم که نشه چایی هم کنیم ایست برام جرمش دست دارم ممنون دست دارم ایتا دوار بخیر چی بیشتر گوی بشی تیم بخشین دست دارم گفتم شاید داشته باشی که من چم کنیم ایستان حالا داشتی دیدیم سلام علیکم حالا باشتن نیما داره تیم سلام هر داشتی میگی ولی سلام کفشت دو تا پاره بیاد پاره بیاد دیوونه Battını. Nasıl şey? Pilavı sen de. Sen de. Fransa'ya ben çi şey? Sen de. Mesela çi şey? Sen de. Fizi pilav. Fizi. Ala ne aşkına. Ma bam pilav. Jor Çada ba. Hala bir ne kadar daha. هر زابو زور شکنا Ki ne deri? چون که ابرام خوش رضاعتشون هم رضاعتشون هیچ سخت Çap buan. Goferiam makon. تا تو بیا روزات به ابراهیم بیمارستان الان پیدی خواهد عملش نکنه پاش با قط اگه عملی نکنه با پاش قط الان اوسه ابراهیم سالم بگیری هیچ سخت نمیتونه الان در روزات به سیشی هیچ سخت یار نمیتونه مازا بکن اوسخ من درات گفت آبی خواهد مسترم بوانده تا ایستا شب تخمه گخیم شب تبوان فقط بیا رضایت به جای مازا کن پیدار هستش بخیر پیدار تبا میستونی من نباطن مثلا باید حرف بزنم اصلا با معرف مثل هیچ سخت روزات انجا ورکنیم هیچ وقت شب هیچ تبوان سخت روزات اگر زنه خیلی پیتشی هیچ سخت روزات هیچ جایی زور شکنم کلا سخت منی را یه اتفاق بیاد کلا زوشی یعنی اونو بگم تو کلیه من دارم بفروشم ای کاری کنم زور شکنم جبه حد زفتشه وقت با اون بابا این آدم زفتشه دارم بفرش کل ابراهیم زفتشه حالا چه زمین خواست نونو با برام کورت برای بیمارستان از زفت هست چقدر الان میخوام کیلو رو بردارم با این هم ساینه داری ساینه داری که باید ربطی ناره ربطی ناره با این عربه جردی سنده انا اصلا بگم باید چکنم و هیچ ربطی ناره بخلی نایکه چه تبله دیوونم چه ما با تو بگم خواهد چکنم بابا هر کاری که بخیدی همه بگی بگای چه کاری چه صافه بوانده تبرک هیچ evet چیزی باتونو برادر اصلا چی دیگه بیامونی تو چی دیگه بیامونی تو برادر میزم سر برادر میخوام ایگم برادر اشخال از چند تا نه بخیام
فينالي هنا يخمر بس بيا خمر بس يتنطط اصلا انا نبنم بعد جوابك كسبه شفته باید با خیام تزافتن نبود یه سیسونه یه سیشه دروی با تو نو یه سیشه دروی گو یه سیشه دروی اصلا یه سیشه تیخه دروی یه سیشه اصلا یه سیشه تیخه دروی اصلا واسه هم نمیخوام تو دروش وقتی ابران خوشی من هر کارش خواست کنید تو وسیله می‌آوریم. شب دبوان یا خیام. ای بابا. سعی برای این چه جوره داد چه خیلی. نه بابا. انت رضایی اصلا خون به من ابرام پیلیدان دوید رویش هم اراده با پیلیدان هم ابرام دوید رویش اصلا رضایی همه درستی هیچ وقت رضایی وقتی چه خوش راضی نبی رضایی راضی تو نرشتیش تو نرشتیش خود راضی بچین به راضی شد جای ببین خواست آزاد این نمرده جدول شفته بان آزاد اون دفتی لجیه نمرده عادیوس خیالا نبوید نقشه روزی بیا یه دو تا زن تو چه آنه گفت دوست دارم چه دیگه هستم بیایی تو مو برادر برادر چی تو دار؟ من لوه من دوست دارم هم بولگو بسی چه بس Tata pirajirti arzani. Hiç bakım Arzani. Eğer pirajirti namasır arzade sultan. Hiç bakım zaten. Arzadi. Tu pirajirti nama babe ihtimas ki. Babu ran direkt nama kitsa pidit na bavutmeni. Babe joy yani arzadi babe ihtimas ki. Aras digna diru biya mesela. Be kama çeşke az. Biraz daha sıçtı. Ay bu da ne?
هیچی ما چه زانیم خوش خیال نمونیم هیچ زخمی هیچ زخم زانیم هیچ زخمی تو نیمیم سعید چنبوری نهار فقط ابراهیم الان بریزه بیمارستان هم نیرم شیطه بمونم هر طوری بود ایران پیلزه میکنی میارم دا خوب چرا دیوزه فهمی چی باید دیگم میکنم ولی حاضر نیست تو تکیه یا صبح التماس کردم تا چی پیل بده بابا ایران جایی کنم ولی نخوام چه تکیه میچم بله؟ یا نیتم دستا من بدم میتونه نیخوام تو ما بید زیبایی گو زیبایی یعنی من کارت باید هر طوری بوری برم پیشکنه برو بیا بالا دستم چه خواهی مونیمون دستم چه خواهی مونیمون ای مخمن نخم هیچ رخ بزارم زیبایی التماس کرده روان هیچ رخ اتماس نکنم سی هیچی شبتبا گو خیام خدا زفتن نه چرا من گو خرید چلان چی رو بی؟ آره چلان چی بیا نه چلان نه زیاد هرچی دیگه ایزیمه خد
باید بیش سرای باشید سرای که باشید دوست ندارم که باشید با هم سرای و باشید تترا و تترا یا بسیار یه بس دیگه ما. باش چوسم ليه بابا ما يجزم مجال هيك كار شني تعرف يعني سيد ساشا يكتب معه بس يبي ربع يا بالي او اصلا شو ماما نت شبا ماما بشو قبل نبخل هيا تنشر بشو سوی دیارم داره گوندن چطور با سکان دیارم داره تو خیلی مت خردمش خردم
تو یا یشینا هر چه صفا دیوونه روان خواهد چردیم نشه روشن خیلی تعاونت نیمه روشن نیدیم بیا برادر بیا برادر من گو خیلی مکنی رو نده کم بود سی چقدر خیلی چقدر خیلی مثلا چقدر کاش خیلی میرم مثلا نبینم تیرو برای چی نبینم تیرو برو بکن روانی خیلی مخه صادر شه نبینمش نسستاک خدا میدونه انیو دنبال تو درد سری سیما خدا میدونه دوباره هیچ نقشه نیم هیچشه اما نیتو مشکلی با همه داره اما مترش شردنه اما تو ذاتش طوره من این شرایط هم دست دستم نیاده بازم هیا به بحث و ضربه اونم متبایی باش شده ای خدایا خود کمک کن خود کمک بکن خود بدای بکن
Yavaş. Hakkınızı tahkul ol. Terbiye. واقعا یادش بخیر. کاش زودتر خوبا بود بیا. بله بفرما. صبر صبر. بله بفرما. سلام. راستونو با ما ورد پیش بهمون برنج ابراهیم مگی. من نگفتم نیاز به پیت شب ندارم. طبعا گو خیلی اما تسیت خود. من نگفتم نیاز به پیت ندارم. بوستای ما یه برانو بیچاره میگه ها دوشمی وقت صدق است مریم مفتا اومد چایی بارم نلشتم بس اصلاح الان پیلوه به رضاحت ایجون. آزادش کنه الان مثلا من هیچ وقت داری سکوت میمون الان نمیفهم داخل ولی ما هیچ وقت رضا نیام بخاطر شب طبعا سیتر چه رضا. اگه ابراهیم بخواستم روز و خود لو خیلی اما بیار رضا. چه تا گوهم تیجی گوانده برو اش خیلی عوضی چیست. هیچ وقت داری رضا نیام درست هم پیتا مثلا نه دایی پیتا بستی خود پیتا بستی خود شب طبعا میتونم. برو اش خیلی برو برو ایش لحظه هم دایار دبا من نیاز یا پیت نارم مخم هر تاری بود یعنی بابو شما بحث نکنید ان شاء الله تحمل بنایی نیب دوارده
یعنی موابود جلوی همین کنم ولی شب خب دارم باره جوی چی مثلا کاری کنم میرم کاری کنم میرم نیونی شب دارم بخوریم دارم سادن برای کاری کنم خرز بیماری شدرم خرز دویدر شدرم ولی نه یه فکر زنبه نه ایگم حرف نزدم من نیازم نیستم نیازم نیستم بودم من دای دید سخزانیم الان هم دای احترامت واجبه هیچ وقت روزانیم هیچ وقت الان هم پیل دارم بریم بچه سی خود بفرماییم برای دور تمام خود بود هر طوری بود هر طوری بود کار بکنم خب هر طوری بود کاری کنم خم کاری کنم پیش دارم بید سخت بای باید آورد سیزه مثلا بای باید آورد سیزه مثلا بزرگی خیلی سفی احترام تمام آزر بخوام هیچ وقت فیلتر نمیخوام هیچ وقت الان خواهشان برادم اشتباه یه رضایت بده می سخت رضایت نیم می سخت رضایت نیم اگه بخواست رضایت رای ابراهیم خوش رضایتی ده وقتی خوش رضایت نه هم می سخت رضایت نیم تا خوش رضانیم بچه رضایتی دم هیچ سخت رضانیم روزه هفت صبح شدن زندگی کنی استرام رضایتی دم هیچ سخت رضایت اصلا جار مورو نبیم جار میبینش ما ابراهیم اصلا گوخایم ما اصلا جار مثلا اون نبیم همون هم بیه همین هم بیه البته بعدی بحث بعدی پیله لباس نه داری نه دست در نکن داری پیتر جاک بیار سیپور بشن خواهشان لطفا هم تشریف نمیم برسونه تو شب تبعی ما یه گوش به این پیله دائما لباس یاد 15 میلیون پیله پیله آقا خواهم مرخص کنه 15 میلیون پیله بوه مثلا خواهم مرخصش کنه بیان الاتی زنی پر کاجری چی کوری یا چی بیاد هر طوری بخوام میدارم این کاری 15 میلیون بسون نداری مثلا خوشم خراب پیتر آدم نه بوش این 15 میلیون بو این 15 شب میلیون تبعی گوخایم ما که پیله این لبس 15 میلیون بو نه داری الاتی بی سختی رو پیتر نیخوام داری چه خواهشان سبب نقشه پیله لبسو چه سبب من دارم تا این سمه گفت پیتر نیخوام چه سبب من پیتر نیخوام برام بیا دست بیا دم دایی من پیلی شب اگه اصلا اگه اصلا دستوزی بهش قبول چی چرم ولی وقتی که بخوای رضایت بدم نه من مستعد دیام بگم هیچ وقت رضایت نیم تو خواهی الان بوام برای دو تا هم بزنم بردم من احترام نمیدی یاد خیم خرد واقعا چپ تا باید واقعا ساعت بالا بید عايز اشخر چه سبب من يتسح مزانيا تاجي خد راستي قبل أسد الجزء لا بقول رزايات تعرفينهم خد رشمة بينهم بتسح وشميانا بتسح وشميانا برا ميت ساخ داير رشمني قبولني كنا اجي بخاستي كنا شاكين لا ما يتسح نيازي يبين ينارا بخارو يا حالة رشوة يمس رشوة ما تترم راح شكاتها يقوم ماني بكلنا بيشر رزاد بس ترى شكات ببي ملينا قانون شكل رشوة قانون شكل رشوة شوف سبعة ما آوردیم که بزن ما دای دور هم زنی مثلا نیتی برد کارگری اگه بخواستی همین تایدیم نگفتی بیا عمل رضایت بده برام آزاد که نگیم که مثلا برا این دور هم بخدا خلينا كبرت نبينمه برا فکرش نه نظام دار باید برا نیخوام یعنی اگه موی همه بس تر ابراهیم باید بوده دائما من شکایتی نمیکنم میگم مقصرش میگم مقصرش آره دیگه خیلی گشتی ما پیده تو مثلا برای مرخصش کنیم دای ترسر درسوزه ایامون نکیدی هم زیزن و پیلون هم چی مثلا اشخال چه سبب احتیاج نیگم چه سبب بیام پشت رخته پیال بابا هم مکن اگه ارسد درسوزی هم بدهی من هر قبول شو بچینم ولی هیچ وقت رشوه قبول نکنم حالا او سرنامه تست کار کنه ولی الانه نه هیچ وقت قبول بیا خلينا كبرت بس ساعتين دایی دوست هم با خود بود خب اجازه نکن لا دا خیلی سلامه الیا سلامه داي دایی دوست هم ساک با خود بود به دوست هم بود این دوست هم ساک بود این داخل من خرد دراسكم
نارم نیاز نارم عاد بلاد انا شفت ما خيام رشبه یه رشبه من نیاز درت بونی فهمی درت با دیگه من نیاز باوش نه بخیر گو خیام برا يا بدر ايش خليك تصفى من نیاز باوت نارم يجري له بس ايش خليك تخاف عشان عقل بخوه هیچ زنی هم همیشه حقته بابا این بهتر روزت برم بابا این بهتر روزت برم بابا این بهتر روزت برم بگذار یا بتوسی خيام برا بخام تمام توتني برا ها بله تو منه گو خیام دیگه تام دی کورم نبی دی چه شو تو خدي برا گو خیام کنی برا دلم سیز تو میخوام بزن هیچ چیز نمیخوام همین کشمه برا سلمى بورت ماما سمو قبل مشكل عشان دوباره ده وانا تخطى خم هر توی بیده زوری کنم هر توی یعنی بابو جدایی کنم و هنیل مردم ایرانی کاری کنم ولی خم پیش از زوری کنم Reggio, che col fattigato che stava a fare a posto più tappene. Stava